يا واتر از انف يس حاجه اخرى تشرب حاجه في قهوه لا والله صار قبل شنو بابا بابا اي جيو يعملوا لي زكتيفيتي نتاعهم هنا الاطوار هذا يطيحوا في الشمس باش يخرجوا قلت لي تبدا هكا بوف خي 3h30 4h كومونس فما حتى كل دلتا بلان هيك كل طياره هكا تاع الصحراء وي هل سي كوم تارتين عنده لي زيليس او باراشوت اه البالون بالون لهنا السوايع يتعداو رابيدمون tu pars de là ouais et tu montes tu pars de là tu peux faire le tour tu vas dans la dune là là ou là t'es free en fait عندك un guide معناها qui vous amène خاطر انا فما دي ليميت ouais خاطر الضيا سي لو ديزير parce que nous quand on était parti au Qatar un jour on était avec des joueurs ouais ils nous ont laissé comme ça libre انتم عرب؟ كيف الحال؟ الحمد لله شكرا كيف الحال؟ من وين؟ انا؟ من تونس من تونس والاخ من الجزائر من الجزائر والنعم والنعم فيك سفاري ولا؟ والله انا سويت سفاري هو لا بس مريحين بس خلاص اوكي اخليكم حبيبي مشكور شكرا اميراتي C'est responsable du truc. C'est responsable du truc. Non, je sais pas sincèrement. Peut-être. Ouais, je te disais, on était au Qatar. Ouais. Et on était avec des joueurs et tout. Ils nous ont laissé libres. Libre, Phil. Ouais, libre. Non, on était en bas de cette ligne, tu vois. Ouais. Et en fait, ce qui est dangereux dans ce truc-là, c'est que d'un coup, tu montes et tout d'un coup, il y a un truc. Ah, tu descends rapidement. Chute libre. Un truc, il y a un strap à moi. Moi, c'est pas normal. Je me suis arrêté juste au bout. Ouais. Lui, il était en buggy. C'est-à-dire, il était avec la ceinture. Il est tombé aussi, il s'est fracturé l'os ici. Oh là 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 là. On l'a échappé pour nous. Marab, j'ai sourd, peut-être. Non, c'est pas ça, c'est que, tu sais, il y a des fois, d'un coup, t'es comme ça, hop, ça tombe direct. Elle, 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 je crois, mais c'est... Oh, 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 عربية ولا انجليش انا تونس اوكي ما في شيء بس خلينا نشوف كيف الحال معاه خلينا نحكي معاه انا تونسي ماي كان يا مدام اوكي يور سون اوت سايد بس يو ار اول هير رايت ناو بليز ليتس سي وات تو دو خليك كول يجي خلينا نشوفه خلينا نشوفه شكون شفته نشوف ايش يحب شو اسكت يا اخي اعمل لي حاجه عملنا حاجه يا اخي كبير ما شاء الله يا اوكي ما عندش لا عندي والو عندي تلي شو تحت تليفوني برا شوف هاي طول الارض ما شاء الله يا اخي اعمل حاجه اكسر الباب يا اخي شو تحكي ما هذا انا نظره خليه يرغي في الحرمه شو يا اخي احنا السماء
تعال نفتح الباب، مش هيعمل كارثة والله، مش سبب كارثة. اهدى هدي نفسك يا حبيبي. انت منين؟ من السعودية حبيبي؟ من السعودية. انت سعودي؟ خليك يا اخي. وفات احنا ثلاثة. عندك سلاح؟ عندك سلاح؟ هذا الناس بسلاح. احنا ثلاثة. شو هذا؟ ثلاثة احنا. يا ركوز هذا مريض. خليك وين؟ خليه عند الحنش. تتحرك نغربك. اوكي خليه. شو هذا؟ مش ايه هاي تضربك. اوكي خليك رايق. اوكي خليك رايق. خلينا نحل المشكل يا لو سمحت. حبيبي عربي عربي اتكلم معاك. خليك خليك ورا خليك ورا. هذا مش عامل لك حاجه. في عربي في عربي. انت تفهم عربي انجليش؟ فيش ممكن اي شيء تكلم عن شيء. تحكي انجليزي تحكي عربي انت تفهم. تفضل. انت مسلم؟ ايوه. خد مربي ولا هما اثنينهم؟ اخاف من ربي. ما هو منهم. انت خايف منهم؟ انت خايف منهم؟ لا لا. ليش اخترت شكلك؟ تعال تعال تعال. تريد ولا نرميك لهنا؟ تريد لهنا ولا نرميك عند الحنس؟ ندخله عند الحنس. نرميك عند الحنس. يا اخي سلم على النبي. حبيبي انت قلت لي انت خايف من الله. صح؟ اخلص. تعال تعال. يا ادي شو تعال؟ عندك سلاح؟ انت عندك سلاح؟ حريم ساكت وانت تتكلم ولا شو؟ تعال تعال. ليسن تو مي. اوكي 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 اوكي. هدني اعصابك. خليك جو خليك ارتاح. ريح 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 ريح. لما يرجعوا حنحكي معهم. يا ودي هذا يفهم شو شو. لما يرجعوا حيضربهم. لما يرجعوا حيضربهم. اوكي اهدى اهدى. ما عايز اموت كذا. انا عايز اضربهم بعدين اموت. كويس اصبر. تضربهم عندك سلاح انت؟ انت راجل ولا احنا مانا ريال ولا كيف؟ هذا مش ريال. قدام كان مش ريال. انتوا بعد ريالين. اي وانت شو انت؟ انت شو؟ تعالوا نضربهم. نضربهم بكيف؟ عندك سلاح انت بتضربهم؟ وصلنا تشوف تظهر. وصلنا يا اخي تعال نضربهم. انا بس انا واحد بغيب اضربهم. You have problem with us. Oh my god. اسمع كلامي.
carefully. I'm not gonna repeat. Anybody does not follow our instructions will die. Allah Kareem, tais-toi, tais-toi. Khalif Sajid. Okay. T'as un problème? Je sais pas, non, ils m'ont appelé, ils m'ont dit t'as un problème, je me suis dit que. Oh là! Ah c'est bon! Merci!